اسلام علیکم آز کرنا ہو کہ انٹرویو اس کوئی نو اکھ پرو اپا اس کشیر منچ ہمیش کلٹیویشن گسان یہ تش بنان چھے فاکس کام یا اس ون اتا مول یا وول فلاور اچھ ناو سلوشیا بوٹنیکل نیم اسے کلٹیویشن تتھے پوٹ کارن تتھ پوٹ اس چلیز مرزانگن چھ کلٹیویشن کرا زمیندار پاکس کام ونکس کلٹیویشن کر بہ کر فوٹو تہ نش پاکس کام یم آئی تھی وچان یہ ریڈ فلاور پہ کر یہ وول فلاور آز ون بہ امی بینفٹس پاکس کام کیا گو تو یہ زمیندار ات سر ونکس واس کلٹیویشن تھی دیو نظر اس کلٹیویشن یہ پاکس کام تو ونکس ون بہ زمیندار یہ کوتاہ امپارٹنٹ کراپ تو یہ تتھے پا کلٹیویشن کر یہ پاس چلیز کر یہ امیچ سیڈلنگ یہ نہل امیچ تھی کرو تھوڑا زوم کیونکہ یم آئی امیچ نہل تو اتیا بینفٹس خاص کر کر بہ کت ات میڈسنل ہائی ویلیو یہ لگان واریاہن بیمار کنٹرول کران خاص کر کر بہ ات مزی ڈائبٹیز یا ات مزی بی پی یہ امیک یم شوٹس یا لکٹ لکٹ لیوز یم گزان ایز ویجٹیبل تہ یوز یہ ایز ڈریسر تہ اگر کن جائیں لگہ نفرس زخم تت تر کنٹرول سہ زخم یہ ایز ڈریسر کران ات میڈسنل ویلیو ایز ویجٹیبل تہ یوز گسان تو خاص امیک اس یہ خاص کر کشیر مز کر بہ کت امیچ ضرورت کیا چھ یہ اس لگان سانن خاندر یا کن سات اصل ڈش بناوی تات جائے چھ یہ لگان تھی اکثر وچان واز چھ تراوان رنگ سہ کیمیکل سہ نقصان کران یم سات رنگ ہمو واز کھیم رنگ دار سہ کر نقصان یہ اس لگان وازوانس روغن جوش ثن یا مرژان کورم ثن اتھ ڈش بنان کشمیری وازوان مشہور تر منہن ڈشن لگان ایز سپائس مسال بیچ تمیک کلر بناوان برابر یت ٹھیک ٹھاک مارکیٹ یہ انٹرنیشنل مارکیٹ تہ نیشنل مارکیٹ تہ یم زمیندار کلٹیویشن کران کم سے کم کرو ونکس اخ کنال زمین کلٹیویشن تھی دیو پور پا زوم کر وار وار پکنو تھی کیمرا تھی وچو کمہ آئی ونکس زمیندار سن محنت کران مگر یمن گوس امیک انشاء اللہ فائدہ تہ یون انشاء اللہ یم سات زمیندار محنت کر یہ سہ چیز کران یہ سہ کراپ ام سم سائدہ اگر یہ سنس سبزی من گھر لک رنگ دار کھان سبزی سو مسال کھان یہ کلر بناوان تھی وچان سو سو مول ات پیٹی سہ فلور ات نیران تھی پگہ سہ ہکنت یہ ہکنو یہ ڈرائی کرو تک نیران سہ پہ تراو آبس من کن پیالس من رات وزون تک نیران کلر نبر سی تراو پگہ سبزی تمہ سی سن سبزی بنان ٹیسٹی سن سبزی بنان مطلب تر من فائدہ آ صحت خطر نہ کہ نقصان خاص کر کشیر من زیادہ تمہن سان وازوان لگان باقی ات میڈسنل ویلیو اتھ اصل نیشنل انٹرنیشنل مارکیٹ یمن زمیندارن سی کرو ان شاء اللہ کت یم سات کلٹیویشن تتھے پا کر مرژانگن کلین کر سی فٹلائزر تراؤن تمی آئی آب دین تمی آئی گھر تھی من تیار تو ان شاء اللہ آج یہ کلٹیویشن کر یہ واریاہ بیسٹ کراپ شکریہ السلام علیکم پور نظر کپل کپل اریگیشن چلان اریگیٹ کران سی زمیندار باقی شکریہ تہ اللہ تعالیٰ دین زمیندار عزت باقی شکریہ السلام علیکم.